اللهم صل على محمد وآل محمد. بہت مختصر ٹائم ہے جناب. بسم اللہ علی علیہ الصلوۃ والسلام دی میں فضیلت بیان کرنی ہے. بسم اللہ صلوات پڑھنے کے کتاب کے پڑھنا صحیح زور نہ پڑھنا. جس دی ایک رات دے اندر کم از کم اللہ دی مرضی اور محمد دی زندگی ہوئے اور شان شان شریعت دے ذریعہ. کیا بات ہے کون علی میں مکمل تعارف کر لاں کہ جڑا الف نال امیر المومنین دے پیر نال ثابت ہو گیا. تے نہ تاجر لیا ہے سے نہ ثابت کر دے جینا جد ابن اخی نے اے نہ رجسٹر کو نے کہ نہ سارے سب بتایا. کیا بات ہے دادا تاو کملے رے نا رب علی سینا ساقی شینا شیر خدا اے سواد صدیق اکبر اے سواد ضرب سکلا اے این عالم دے غیر نال غالب. واہ اللہ دے غالب اور میم نال غزل لگا دے بعد نال کدی نے اے نال ہادی تر اے تے یہ نال جیتو لے. کیا بات کیونکہ قران دے کلام نہیں اور علی جی امام نہیں. قران دعوا ہے علی تبیر ہے قران خلاصہ ہے تفسیر ہے قران بچپن ہے علی جوان ہے قران جیت علی سید ہے قران لگا کے علی دے ہے قران کی قیاد یوسف نبی تھلے علی دی سکلیت دی بنگی تو سر ہے قران کتابیں بھی نے علی امام ہے. کیا کہتے ہیں یا علی کیوں قران نال سی کٹ ملتے علی دے نال کوئی اور نہیں ملتا. اور امام سجاد علیہ الصلوۃ والسلام دے نقل دے کہ بیڑیاں روئی کبھی بیڑیاں روئی کبھی پاؤں کے چھالے ہوئے. بیڑیاں روئی کبھی پاؤں کے چھالے روئے ایسے قیدی تھے جنہیں قید کے تالے روئے. ایسے قیدی تھے جنہیں قید کے تالے روئے کیونکہ جب سنا مارا گیا پانی پلانے والا جب سنا مارا گیا پانی پلانے والا کانپتے ہاتھوں میں سوکھے ہوئے پیالے روئے. آئے افسوس کہ جس وقت جلے تھے گھر میں آئے افسوس کہ جس وقت جلے تھے گھر میں صبح تک شام غریباں کے اجالے ہوئے. بیڑیاں روئی کبھی پاؤں کے چھالے ہوئے ایسے قیدی تھے جنہیں پاؤں ایسے قیدی تھے جنہیں قید کے تالے ہوئے. بار محمد والے محمد بلند صلوات.